اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّن خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ نہیں پڑھنا، وَأَقِیمُوا الصَّلَاةَ پڑھنا ہے۔ وَمَا تُقَدِّمُوا شد کو صحیح ادا کرنا، من خیرن اظہار، بصیر اسے بصیر نہیں پڑھنا۔ وَقَالُوا لَن يَدْخُلَ الْجَنَّةَ إِلَّا مَن كَانَ هُودًا أَوْ نَصَارَىٰ تِلْكَ أَمَانِيُّهُمْ قُلْ هَاتُوا بُرْهَانَكُمْ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ لن يدخل الجنت ایسے نہیں پڑھنا، لن يدخل الجنت ما کانا اخفا، ہاتو الف مدہ اور واو مدہ، بلا من اسلم وجهه للہ وهو محسن فلہ اجرہ عند ربہ ولا خوف علیہم ولا هم یحزنون۔ من اسلم اظہار، وجہہ جیم پہ قلقلہ، ہا کے اوپر الٹی پیش ہے، اسے ایک انگلی کے برابر لمبا کیا، محسنون فلا اخفا، اجرہ جیم پہ پھر قلقلہ، غا کے اوپر پیش پر پڑھا، ہا کے اوپر الٹا پیش، اس سے تھوڑی سی دیر لگائی، عند اخفا۔ وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون۔ یہودو لمبا نہیں کرنا، یہودو، تن نصارا اسے تن نصارا نہیں پڑھنا، سین کی آواز نہیں آنی چاہیے صاد کی جگہ پر، نصارا، فیہ یختلفون ایسے نہیں پڑھنا، فیہ یختلفون۔ وَمَنْ أَظْلَمُ مِمَّن مَّنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَن يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَىٰ فِي خَرَابِهَا أُولَٰئِكَ مَا كَانَ لَهُمْ أَن يَدْخُلُوهَا إِلَّا خَائِفِينَ لَهُمْ فِي الدُّنْيَا خِزْيٌ وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ۔ ومن ازلم اسے ومن ازلم نہیں پڑھنا، زے کی آواز نہیں نکالنی، غوا کی آواز نکالنی ہے۔ ممن منع دونوں شد کو صحیح ادا کرنا، یدخلوہا اسے یدخلوہا نہیں پڑھنا، عظیم اسے عظیم نہیں پڑھنا۔ وَلِلَّهِ الْمَشْرِقُ وَالْمَغْرِبُ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ إِنَّ اللَّهَ وَاسِعٌ عَلِيمٌ۔ فَأَيْنَمَا نہیں پڑھنا، فَأَيْنَمَا یہ حرف لین ہے، تولو شد اور واو مدہ کو صحیح ادا کرنا۔ وَقَالُوا اتَّخَذَ اللَّهُ وَلَدًا سُبْحَانَهُ بل له ما في السماوات والأرض كل له قانتون۔ ولدا سبحانہ اخفا، با پہ قلقلہ، ہا پہ کھڑی الف ہے، اس کو صحیح ادا کرنا۔ قانتون قاف کو صحیح جگہ سے ادا کرنا، اسے قانتون نہیں پڑھنا۔ بدیع السماوات والارض وَإِذَا قَضَىٰ أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ۔ قضا
چھوٹی مد کی وجہ سے لمبا کرنا. امرا اخفا. فإنما نون مشدد کو ادا کیا، ماں کے ساتھ الف مدہ ہے اس کو بھی ادا کیا. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون. یعلمون عین کو صحیح جگہ سے ادا کیا، واو مدہ ادا کی، نون پہ زبر ہے اسے جلدی پڑھا. یعلمون او حرف لین. من قبلہم مثل اخفا، قاف کو موٹا پڑھا، با پہ قلقلہ کیا. میم ساکن کے بعد میم آیا ہے اسے ادغام شفوی کہتے ہیں، اسے ادا کیا. بینا شد کو صحیح ادا کرنا. شد کو ادا کرنے کا طریقہ یہ ہے کہ سختی کے ساتھ ذرا رک کے ادا کریں اور پڑھتے ہوئے درمیان میں آواز ختم نہیں ہونی چاہیے، جیسے بینا انا ارسلناک بالحق بشیرا ونذیرا ولا تسأل عن اصحاب الجحیم. ارسلناک کا کو جلدی پڑھنا ہے، بشیرا ونذیرا ولا دونوں یائے مدہ کو صحیح ادا کیا. اصحاب الصاد کو موٹا پڑھا. ولا ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير. تتبعا ملتہم ایسے نہیں پڑھنا، تتبع ملتہم. من ولی ولا تینوں شد کو صحیح ادا کرنا. الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ ومن یکفر بہ فأولئک هم الخاسرون. آتیناہم الکتاب لمبا نہیں کرنا، آتیناہم الکتاب. ومن یکفر ادغام غا کو پر پڑھنا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ. وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم. وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض
كل له قانتون بديع السماوات والأرض وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم ولا ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون۔ اگر آپ کو میری یہ کاوش اچھی لگی تو اسے لائک، سبسکرائب اور شیئر بھی کیجیے۔